السلام عليڪم ساٿيو the Sindhi teacher channel YouTube تي خوش آمديد. اڄ جو اسان جو ٽاپڪ آهي مد، الف مد آ جي آوازن وارا لفظ. هاڻي هي ٻن آوازن ٻن اکرن وارا لفظ آهن، ٻن اکرن وارن لفظن جو ڪيئن پڙهبو؟ الف مد آ نون الف نا، هن جو ٿيندو آواز آ نا. الف مد آ ي الف يا، آ يا. الف مد آ لام الف لا، آ لا. الف مد آ ري زبر ر، آ ر. هن کي اسان زبر ڏينداسين. الف مد آ ري زبر ر، آ ر. الف مد آ ش زبر ش، آ ش. الف مد آ ڳ زبر ڳ، آ ڳ. هاڻي وري ٽن الفن وارا لفظ. هي پهريون هيا الف مد وارا لفظ. هاڻي وري ان ٽن الفن وارا لفظ اهي پڙهنداسين، ميم الف ما، نون الف نا، ري الف را، ما نا را، مانا را، نون الف نا، نون الف نا، نون الف ڻا، نا نا ڻا، نانا ڻا، ڏال الف ڏا، ڏال الف ڏا، ڏا ڏا، نون الف ڻا، ڏا ڏا ڻا، ڏاڏا ڻا، ٻي الف ٻا، ري الف را، نون الف ڻا، ٻا را ڻا. ميم الف ما، ميم الف ما، نون الف ڻا، ما ما ڻا. سين الف سا، ميم الف ما، نون الف ڻا، سا ما ڻا، ساما ڻا. ري الف را، جي الف جا، ري الف را، جيم الف جا، نون الف ڻا، راجا ڻا. لام الف لا، بي الف با، ري الف را، لا با را. هاڻي وري هن مشق ۾ اهو ڪم آ، اکرن پٺيان الف سان گڏ زبر، زير ۽ پيش جا آواز پڙهنداسين. هاڻي پهريون آ، الف مد آ، ري زبر ر، آ ر، ري الف را، هي زبر هه، را هه، را هه، ري الف را، ڳي زبر ڳ، را ڳ، ڀي الف ڀا، ڳي زبر ڳ، ڀا ڳ، ميم الف ما، ري زبر ر، ما ر، ڪاف الف ڪا، هي زير هي، ڪا هي، بي الف با، هي زير هي، با هي، زاد الف زا، تي زير تي، زا تي، في الف فا، ڙي زير ڙي، فا ڙي، سين الف سا، ري زير ري، سا ري، جيم الف جا، ڳي پيش ڳ، جا ڳ، ميم الف ما، ڳي پيش ڳ، ما ڳ، توي الف تا، ڪاف پيش ڪ، تا ڪ، واو الف وا، ڪاف پيش ڪ، وا ڪ، سين الف سا، ڳي پيش ڳ، سا ڳ.